بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ اساں تہاکوں وزٹ کرویسوں گندم دے حوالے نال۔ بج جیڑھا ہے اپݨا دلکش، ہوندی جیڑھی ہے نا خصوصیات ݙسیسوں تہاکوں۔ ماشاءاللہ، اے تساں ݙیہدے پئے ہو گندم ساݙی جیڑھی ہے دلکش ورائٹی، ٻہوں ہی پائیدار، ٻہوں ہی مضبوط تنا ہے ایندا، جیندی وجہ توں اے ڈھاندی ٻہوں کم ہے۔ تے ہیندی جیڑھی ایوریج ہے او 52 توں 58 دے درمیان ہے فی ایکڑ دے۔ تے اے ڈھاندی وی گھٹ ہے، کیونکہ ہیندا تنا مضبوط ہوندے، جیندی وجہ توں ٻہوں گھٹ ڈھاندی ہے۔ تے ایندا سٹا وی ٻہوں وݙا تھیندے، ماشاءاللہ ݙیہدے پئے ہو تساں، بہترین تھیندے۔ تے اساکوں ݙوجھا سال ہے اساں ایکوں کاشت کریندوں، ایندی ایوریج ٻہوں اچھی ہے۔ ہیندے جیڑھے پتے ہن سارے ٹوٹل ݙیہدے پئے ہوسو تساں، سارے سبز ہن۔ تلے کوں لا تے اتے تئیں ایندے جیڑھے سارے پتے ہن سبز ہن۔ پتے جیڑھے ہن نا ہنیں کوں، پتے جیڑھے ہن ہنیں کوں جیڑھے خوراک مہیا کریندن، ہنیں کوں جیڑھے سٹے کوں خوراک ملدی ہے، سارا پتے کنوں ملدی ہے۔ اے سبز ہوسن تاں جیڑھا ہے نا انہیں کوں خوراک اچھی ملسی، اے اپݨا داݨا موٹا کریسی، سٹا لمبا کریسی۔ تے اساں کم از کم ہک جیڑھا ہیندا پودا ہے تہاکوں ݙکھیندوں، ہیندے وچ جیڑھے اے ہک داݨے دی جیڑھی کل تعداد نکلدے سٹیاں دی، کم از کم 25 توں 30 دے درمیان ہوندی ہے، جیندے وچ ساکوں ٻہوں فائدہ ہے۔ جیندے وچ ساکوں ٻہوں فائدہ ہے۔ تے اساں جیڑھا نا ہک ٻوری ایکڑ اچ سٹی ہئی ڈی اے پی، زیادہ سٹݨ دے باوجود جیڑھا نا ہیندے ایوریج مقدار ودھ ویسی۔ پچھلے سال ہک ٻوری سٹی ہاسے ڈی اے پی دی، ایں سال ݙو سٹی ہاسے، انشاءاللہ 52 توں 58 مݨ دی توقع ہے فی ایکڑ دے حساب تے۔ تے ایکوں اے ہیندے جیڑھے پتے ہوندن، اے اتے کوں لا تے تلے تئیں تساں ݙیہدے پئے ہو، اتے کوں لا تے تلے تئیں سبز ہوندن۔ تے ہیندا سٹا وی لمبا ہوندے، سبز ہووݨ دی وجہ توں ایکوں خوراک پوری ملدی ہے۔ تے ہیکوں جیڑھا نا بیماری گھٹ لڳدی ہے۔ رتڑی دی بیماری، جیڑھے ہلکا گلابی کلر دی بیماری ہوندی ہے، او گھٹ لڳدی ہے، جیندی وجہ توں ہنیں دا پودا اچھا تھیندے۔ تے بہترین ورائٹی ہے، ہیندا تنا مضبوط ہوندے، ڈھاندی وی گھٹ ہے۔ تساں ݙیہدے پئے ہوسو، کل ٻہوں زیادہ ہوا ہئی، جیندی وجہ توں انہیں دے ڈھاݨ دے چانس گھٹ ہوندن۔ تے تساں ساݙا جیڑھا چینل ہے فالو کریسو، سبسکرائب کریسو، لائک کریسو تے کمنٹ کریسو۔ تے تساں ساکوں ہیں بج دے حوالے نال ݙسیسو۔ ݙیہدے پئے ہوسو ٻہوں گھٹ ڈھٹی ہے۔ تے اگر اساں ایکوں ݙیڈھ یا ݙو بیگ ݙیوں ڈی اے پی دے، تاں ایندی ایوریج 60 توں 70 مݨ فی ایکڑ دے حساب تے آ ویندی ہے۔ ٻہوں ہی جاندار بج ہے دلکش۔ تساں وی ازمو، تساں وی کمنٹ کرو، ساکوں ݙسو کیویں ہے۔